جی گلیں چاروکاں، مراگش ءِ تہا یک بر پد شمارا وش اتک کنیں اور بالکل شیرکور توحید ءِ حوالہ ءَ ما گپ و تران کنگ ءَ اتیں، پدا واجہ یاسر ءَ ہم مارا جوائن کت اور وتی وشیں توار ءَ مارا وتی طوطی اللسان آواز ءِ توکا دو وشیں خوبصورتیں کلامی مارا گوش دارینت اور ما ادا گپ جنگ ءَ اتیں۔ پدا نوجوان ءِ حوالہ ءَ کہ نوجوان اے ملک ءِ سرمایہ انت کہ آیانا پچیا علماء چہ دیری، انچو کہ واجہ آشکالات گوشتہ کہ بعض اوقات نوجوانانی کاہلی اور سستی اور بعض اوقات علماء کرامانی ہم بے توجہی ہیں۔ من کاہلی سستی نہ گوشن کہ اے گستاخی، لیکن بے توجہی ما گوشت کنیں کہ آیانی فکر نوجوانانی گونا بعض اوقات میچ نہ کنت۔ اور خاص کر جمعہ جو خطبہ یک مزنیں آڈینس ہے، علماءانی کرا است انت، تو باید آئی استفادہ بکنن اور آیانا سکین بدن، آیانا سر و سوج بکنن۔ تے پچے نوجوان اگر یک برے اے راہ ءَ لگائینگ بہ بنت تو المی آ دیمترا ہمے راہ ءَ اختیار کنن اور ہمے معاملاتانی توکا وتا اوار کنن۔ تے بالکل پروگرام ءِ ہلاسی ءِ نیمگا نزیکی ءَ ما رستگیں، لیکن ایشی چہ پیشتر کہ ما دیمترا برویں لہتے گپ گوں واجہان اور یاسر گونا کنیں، پدا گڑا آخرا کچن ءِ نیمگا ہم انشاءاللہ رویں۔ واجہ بالکل مئے کرا مراگش ءِ وہد ہلاسی ءِ نیمگا روگ انت، خاص کر اے رمضان ءِ ماہ اور شے رمضان ءَ مردم ہر کس کوشش کن کہ رحمتاں گیش چہ گیش بزوری اور اللہ ءِ قرب حاصل بکا، اللہ ءِ گونا نزیکی بکنتے۔ تو اے حوالہ خاص کر رمضان ءِ ماہ ءِ توکا مارا چی چیز اختیار کنگ لوٹیت، خاص کر توحید ءِ اہتمام کنگ ءِ واسطہ، توحید ءِ بارہ مطلب انچو کہ ما مراگش کنگ ءَ دگہ چی مارا جہد و کوشست بطور مسلمان کنگ لوٹی رمضان ءِ ماہ ءَ؟ جی بے شک کہ ہر مومن مسلمان ءَ ہما اعتبار ءِ توکا ضرورت ہے کہ وتی اگر آئی ءَ یک علم استے تو آ یکے دعوت بداں کہ وأمر بالمعروف والنهي عن المنکر، یعنی بھلائی حکم بدیتا اور برائی چہ منع بکنے۔ تو لہذا اگر یک شخصے منصب قائم ہے تو دگری برائی توکا گندگی یا انچے شرک توکا مبتلا یا انچے گناہ توکا مبتلا تو آئی دعوت بدا۔ نی رمضان المبارک ماہ توکا یک موقع ہے، یک موقع فراہم بیتے علماء کرامانا اور داعیانا کہ آ دعوت بدیاں ہما شخصانا کہ جے نماز وقت واسطہ کایاں تو چہ درس ایر بکناں، انچے پیغام محبت ایر بکناں تاکہ سجے مسلمان جو کستے ہما جاگہیا علاقہ والا ہما جاگہیا اور بہ بیاں اور دین اسلام جو کستے کار رواں دوا بی اور جاری بہ بی۔ یعنی کہ جو خاص کر انو گندے اے مزنیں اپرچونٹی، یک مزنیں موقع علماء کرامانی واسطہ کہ ما گندیں کہ رمضان ماہ ءَ گیش چہ گیش مردم کایاں مسیت ءَ نماز وانگا، خاص کر نوجوان ذوق و شوق گونا، تو علماء کرام ہمے دوران درس و تدریس ءِ معاملہ بکناں، خاص کر فجر ءِ فوراً بعد یا عصر ءِ فوراً بعد جو ہستیں آ درس و تدریس ءِ سلسلہ شروع بکناں۔ خاص کر توحید و شرک ءِ حوالہ ءَ جار بجناں اور اے گپانا دیمترا ببرنت تاکہ مردم سرپدی بزیرنت اور مردم آہستہ آہستہ اے چیزانی سرپدی بکناں۔ بعض اوقات انچو کہ ما گپ جتے کہ مردم شرک کنگا لیکن سرپد نہ کہ شرک۔ بعض اوقات گناہ کنگا نادانستی ءَ، لیکن آ نزاناں کہ اے گناہ آئی ءَ ثواب سمجھ کے کنگا، تو ایشی چہ اللہ رب العزت مارا محفوظ کن۔ ایشی چہ پیشتر کہ ما کچن ءِ نیمگا رواں، بلے آخری کلام ءَ یاسر کہ پچی ہمے گنا تاخیر رستہ، آخری کلام پدا یاسر ءِ کرا رویں انشاءاللہ، گڑا پدا ما کچن ٹیم ءِ نیمگا رویں اور تب تک کچن ٹیم وتا ریڈی بکنتے۔ یاسر بھائی، بالکل ہمارے پاس آخری کچھ لمحات باقی ہیں، تو میں چاہتا ہوں ان کو قیمتی کریں، آپ کی خوبصورت طوطی اللسان آواز میں چند اشعار ہمیں عطا کیجیے، پھر ہم کچن کی طرف چلتے ہیں انشاءاللہ۔ مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں، گلوں کے تو ہیں کیا کہنے، وہاں کے خار اچھے ہیں۔ قدم رکھے جہاں پر ہیں میرے محبوب مدنی نے، قدم رکھے جہاں پر ہیں میرے محبوب مدنی نے، زمانے کے محلوں سے، زمانے کے محلوں سے وہ دونوں غار اچھے ہیں، زمانے کے محلوں سے وہ دونوں غار اچھے ہیں۔ میرے آقا کے سب ساتھی، تو اچھوں ہی میں اچھے ہیں۔ میرے آقا کے سب ساتھی، تو اچھوں ہی میں اچھے ہیں، لیکن سلائے ہیں جو پہلو میں یہاں کے اچھے اچھوں سے، یہاں کے اچھے اچھوں سے وہاں بیمار اچھے ہیں۔ بلکہ یوں کہوں تو زیادہ اچھا ہوگا کہ سبب یہ ہے میرے آقا، میرے سرکار اچھے ہیں۔ سبحان اللہ، بہت خوبصورت کلام۔ گل چاروکاں، حقیقت ءَ واجہ وشیں توار۔ یاسر بھائی، میں نے آپ سے چند اشعار کہنے کو کہے تھے، میں دل میں دعائیں مانگ رہا تھا کہ آپ پوری پڑھ لیں، اتنا مزہ آ رہا تھا۔ تصور، جو جمالاتی تصور جو آپ نے کھینچا ہے، وہ بہت خوبصورت تھا۔ 10 سال سے میں ٹرانسمیشن کر رہا ہوں، یہ پہلا جو کلام ہے، میں چاہتا تھا یہ ختم ہی نہ ہو، یہ چلتا ہی رہے۔ گل چاروکاں، یاسر وشیں توار اور مئی وشیں گپ انشاءاللہ جاری و ساری بینتے۔ ہمے گپاں کہ اللہ پاک مارا شمارا آسانی بدا، آسانی بار کنگے شرف بدا۔ اللہ حرمین شریفین حفاظت بکا، ہر مردم لا کلمت اللہ اسا سر بکفے۔ اللہ آئینی غیبی کمک و نصرت بکا، آئینی جان، مال، اہل و عیال حفاظت بکا۔ من نیمگا چہ رضا انت، اگر زندگی وفا کو پدا ما و شما ہم دیوان بے۔ Over to kitchen. Thank you, منت وار واجہ۔ اتکگ پدا ما ادا کچن ءِ نیمگا، چونکہ کچن ءَ مروچی کہ استے سک باز کار بیتا، شمارا ہم محنت درکار بیتے، پرچہ کہ ریسیپی کمو کہ استے گران، فالودہ ءِ حوالے بہ بی، کرسپی چکن با اکا کہ استے منی ما سرپد با کہ اکا گران نہیں کہ ہما ودا کہ استے شما چکن تیار کنے تا بس کارن فلور شمارا پچگی آں۔ لیکن فالودہ ءِ واسطہ شمارا باقاعدہ ریمیڈی ایر کنگ کپی اور ادا مئے کرا چونکہ ما کوئک کہ استے شمارا پیش دارنگا روگیں تو ہمے واسطہ شمارا کمو کہ استے آئس کریم ادا پگلگ ءَ ظاہر پیدا کہ چہ کہ جو فالودہ ءِ ریمیڈی بیسیکلی تیار بیتی، گرادگ بیتی یا باقاعدہ فریز کنگ بی۔ فریز کنگ ءَ پد کہ استے آئی ءِ گوما آئس کریم ءِ گوما گارنش کنگ بی اور کہ استے سرو کنگ بیتی۔ بہرحال اوور ٹو مس رافیہ، رافیہ شمارا گوشی کہ استے ایشی ریسیپی یا کرسپی چکن ءِ ہم اور آئی ءِ گوما گوما فالودہ ءِ ہم۔ جی رافیہ۔ Thank you کائنات۔ جو استے کرسپی چکن ءِ سجناں چہ پیسرا ما زرتگ 1 کلو گوشت، ٹھیک۔ چکن ءِ مرگ ءِ بون لیس۔ اگر لیگ پیس کسے زوری یا ہر کسے وتی مرضی۔ صحیح۔ اور یک چمچی گرم مسالہ ما زرتگی ایشی توکا، یک چمچی سوری مرچ پیستگی، ادرک اور لہسن ما یک یک چمچ زرتا، دو انڈا ما زرتگی، سیاہیں مرچ ما زرتگی اور واد، کارن فلور، میدہ، سویا سوس، چلی سوس، سوس ءِ واسطہ ما زرتا یک یک چمچ، یک چمچ سرکہ ما ایشی جتگی اور تیل حسب ذائقہ، یک لیمبو۔ سجنا چہ پیسرا ما پیسرا چکن زرتگا، آئی توکا یک چمچے ما واد جتا، پدا آئی چہ رند یک چمچے ما سرکہ جتا تاکہ یہ اسمیل ختم بہ بی۔ آئی چہ رند واپس سوس بنینگے واسطہ تیل ما گرم کتا، آئی توکا مان کتا یک چمچے سوری مرچ پیستگی، ادرک اور لہسن یک یک چمچ پیسٹ مان کتا، سیاہیں مرچ یک چمچے مان کتا، نمک یک چمچے مان کتا حسب ذائقہ، اور آئی چہ رند کمو لیمبو ما آئی توکا مان کتا کہ کمو ترپشی آئی توکا بیت گڑا مزہ بے ورگا۔ یک چمچے سویا سوس، یک چمچے چلی سوس مان کتا، سوس پیسر ما تیار کتا۔ آئی چہ رند چکن ءِ نیمگا ورا، چکن ما زرتگا انڈہ ءِ توکا، یک انڈہ ما زرتگا، یک انڈہ ءِ توکا کمو شیر ما مان کتا۔ شیر کرسپی کنگے واسطہ، بالکل۔ تو پیسرا انڈہ ءِ توکا ڈپ کتا، آئی ءَ چہ رند کارن فلور اور میدہ انچو کہ ما زرتا بیتا، آئی ءِ توکا ڈپ کتا، پدا دوبارہ انڈہ ءِ توکا، پدا آئی ءَ چہ رند دوبارہ ڈبل کوٹ جنگی ہے بیسیکلی۔ ایک ءِ توکا شمارا ڈبل کوٹ جنگی، یک رندا شما مان کریں تا ایک ءِ توکا پدا یا پد کارن فلور ہے، پدا یا رند ایک ءِ توکا پدا کارن فلور، نی شمارا تیل ءِ توکا مان کنگی ہے تاکہ مزید کرسپی بہ با۔ بالکل۔ اور آئی ءَ چہ رند جو مئے فالودہ بیتا، آئی ءِ واسطہ پیسرا چہ ما فالودہ جو استا جو مارا اچھا، فالودہ مسنگ رافیہ کہ ادا سوس ءِ گوما پدا شما کہ استی یا مکس بالکل، بالکل۔ منا بچا یاد ہے۔ مارننگ بالکل ریسیپی یاد ہے۔ بیتا، تو ہمے واسطہ دماغ چہ در اتک۔ مشکل نہیں۔ پدا خیر ہما جو پتکگی من گوشاں تو جب تک کہ استے فالودہ ریسیپی دماغ ءَ بیار۔ اصلا کہ استے ہما چکن کہ استے شما کرسپی پتکگا ایر کتگا کارن فلور ءِ گوما، آئی ءَ پد سوس کہ شما تیار کتگا، آ سوس ءِ تہا شمارا کہ استے اے کرسپی چکن مان کنگی آں اور شری ءَ کہ استے مکس کنگی آں ہلکا سا کہ آس ءِ سرا۔ پدا اے رند شمے کرسپی چکن تیار ءَ، شما گارنش کت کنے تا مرچ ءِ گوما یا اگاں نا لیمو ءِ گوما، دھنیا ءِ گوما، شما ہرچ کہ جستے شمارا چیز دوست بیتی، ادا رافیہ یا پیسرا کہ استے دھنیا اور مرچ ءِ گوما کہ استے گارنش کتا، پدا لیمبو برتا ایر کتا تو آ زیادہ خوبصورت اور جوان لگگ ءَ۔ ورگا ہم یقیناً مزیدار بیت، چم دپ منی گچ آپ دے گئے۔ خیر، افطار انگا کم ٹائم استے۔ دکائیں فالودہ نیمگا جی۔ فالودہ اولا جو رنگین سیوئی انچو کہ مئے کرا دکان وغیرہ نے بھی رمضان ماشاءاللہ مچی۔ یک رنگین سیوئی پیکٹ ما زرتا، ہما زرتا لاڑ داتگا۔ لاڑ داتگا کم ما یہ توکا تیل جتا چیا کہ ہم ملت چاں وپا۔ لاڑ داتگا یہ چرند پستہ بادام ما زرتگا کم ہلکا سا کٹے تگا۔ 1 لیٹر زندگ بہ باں۔ بالکل۔ 1 لیٹر شیر ما زرتا، شیر کمو گرم کتا، یہ توکا پستہ بادام مان کتا۔ 2 چمچ روح افزا، انچو کہ روح افزا ضروری ہے۔ بالکل۔ آئی ءَ چہ رند ما مان کتا کمو شکر حسب ذائقہ واسطہ، چی روح افزا شیرکینے، پدا شیرکینے، پدا ہما ور کئیتے کہ دبوج ورنا دل گران بھی ورگا۔ تو ایشانا لہڑ کتا، آئی ءَ چہ رند جو مئے وریں تخم ملنگا، آ ما آپا کتگا۔ سجنا چہ پیسرا ما رنگین سیوئی شیتکا مان کو، آئی ءَ چہ بعد جو ما شیر بنیتگا تا اور پستہ گونا، آ ما شیتکا مان کتا، پدا آئی ءَ چہ رند جو تخم ملنگا ما آپا کتگا تا، آ ما مان کتا، اور آئی ءَ چہ رند برزا گارنش کے کنگے واسطہ جیلی ما بنینتا بیتا اور آئس کریم۔ اچھا جی، ادا یک چیزے جو مسنگ ہے من گوشگے تا آ ایشی کہ شما جب شیر ءَ لاڑ دیتا، پستہ بادام اور اینا کسے مان کنے تا، شری ءَ کسے لاڑ برنتی یعنی بز بینتی، ریمیڈی شمے کرا تیار بی۔ تو شما ایشی تا ہم یک ریسیپی ایشی کہ الگ سے شما کسے سیوئی نا لاڑ دات کت کنے اور ایتا مان کنے۔ اگاں نہ شما جب ریمیڈی تیار کنگ بئے، آ ودا ہم شما سیوئی مان کت کنے، تو ملنگا اگاں کسی پسند نئے یا کسی پسند کنتے تو آ ودا ہم آئینا مان کت کنتے، شری ءَ گرادگا پد یا سرد کنگی۔ سرد کنگا پد شما آئیا فریزر ءَ فریز بکنے تا شری ءَ، تاکہ آ کسی ورگا مزہ بدنتے، چہ کہ فالودہ ہمکا سرد بیتے، ہمکا مزہ دنتے۔ آئی گوما گوما شما جیلی بیت یا ڈرائی فروٹس بیتاں، بازینے پستہ کہ استے فالودہ پسند کا، بازینے بادام کہ استے فالودہ پسند کا، نی ڈیپینڈ کنتے شمے سرا کہ شمارا کجام ڈرائی فروٹ دوست بیتے، ہما ڈرائی فروٹ گوما شما کہ استے شا گارنش کت کنے تا، اور آئس کریم فلیور بھی شمے سرا ڈیپینڈ کنتے۔ ادا ما ونیلا باقاعدہ فرمائشی طور پر لوٹائیں تا مرچی۔ خیر، شما کہ استے وتی پسند ایر کت کنے تا آئس کریم، آئی سرا شما بسکونی یا بسکٹس وغیرہ گوما بھی شما یا گارنش کت کنے۔ اختتام مراگش سر بوتا، امید دارا کہ شمارا مروچگی ریسیپی دوست بیتا، ایشی فیڈبیک شمارا انشاءاللہ باندا دے۔ نی منا کائنات فقیر محمد ءَ گوں منی ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیتا اور منا دعائیں تہا پلیز خدا را یاد بکنتا، اسپیشلی افطار ٹائم ءَ جب شما دسترخوان ءِ سرا نندے، منی ناما ہرگز بے حال مکنے۔ وتی حیال ءَ بدارے، اللہ ءِ میارے۔